أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جیڑھی شے دے اندر انسان غور و فکر کرے، انسانیں دے اندر کرے، تاں انسانیں وچوں ہی کجھ انسان ایہو جہے ملسن کہ انہیں انسانیں دی شان دا مقابلہ کوئی انسان نہیں کر سڳدا۔ اور ایں جہان دے اتے اللہ رب العزت نے اے جیڑھے ایام بݨائے، ہفتے، انہیں دے وار اللہ رب العزت نے بݨائے، انہیں دے وچ بھی کوئی ݙینہوار کوں اللہ نے زیادہ عزت ݙے ݙتی ہے کہ باقی ݙینہوار اوں ہک ݙینہوار دا مقابلہ نہیں کر سڳدے۔ تے ایویں مہینے بݨائے اللہ نے، مہینے دے وچ بھی اللہ نے ہکو مہینہ ایسا بݨائے کہ اوندا مقابلہ 11 مہینے نہیں کر سڳدے۔ نبی بݨائے اللہ نے، اپݨے کتاباں بݨائے۔ ہک نبی اللہ نے ایسا بݨایا کہ اوندا نبی سارے نبی مقابلہ نہیں کر سڳدے۔ اوں نبی دا مقابلہ نہیں تھی سڳدا۔ سارے نبی رل کے آ ونڄن، اوندا مقابلہ نہیں تھی سڳدا۔ اتنی عزت اللہ نے۔ اور انہیں نبییں دا امتاں جیڑھے ہن، انہیں دی اللہ نے ایہا شان رکھی ہے کہ ایں امت دی شان اللہ نے اتنا بݨی ہے، پچھلیاں ساریاں امتاں مل کے آ ونڄن تاں ہی مقابلہ نہیں کر سڳدیاں۔ تے وت جیڑھیاں کتاباں اللہ رب العزت نے نازل فرمائیاں، انہیں کتابیں دے وچوں وی اللہ رب العزت نے قرآن پاک کوں ایسی عزت ݙتی ہے، کمال ݙے ݙتے کہ ایں کتاب دا مقابلہ نہ کوئی کتاب کر سڳدی ہے، نہ کوئی صحیفے کر سڳدی ہے۔ تے اے اللہ رب العزت نے تہاکوں ساکوں سمجھاوݨ واسطے اے چیزاں بیان کیتیاں کہ انسان انہاں وچ غور و فکر کرے کہ ہک تاں اوکوں اے مسئلہ سمجھ آسی کہ عزت دا مالک کون ہے؟ ہکو اللہ ہے۔ اللہ دے علاوہ نہ کوئی عزت ݙے سڳدے، نہ کوئی ذلت ݙے سڳدے۔ عزت وی ملدی ہے تاں صرف اللہ دی دربار وچ، جے ذلت ملدی ہے تاں او وی صرف ہکے اللہ دی دربار وچ۔ دنیا دے اتے کہیں دے کجھ کرݨ نال نہیں تھیندا۔ متاں کوئی آکھے، میاں توں ساݙی ڳالھ نہ منیں تے میں تیری عزت خراب کر ݙیساں، توں میری ڳالھ نہ منیں، میں تیری ذلت تے ذلت دنیا دے اتے برپا کر ݙیوݨی ہے۔ جے میری بات تسلیم کر گھنیں تے تیری عزت ایہو جہی بݨاوݨی ہے کہ تیری عزت دا مقابلہ نہیں تھی سڳدا۔ اللہ فرمیندے، نری بکواس ہی ہے، میں اللہ دے ہتھ دے اندر سب کجھ۔ تاں ایہو جہی جݙݨ بندے دا ذہن بݨ ونڄے کہ اللہ دی طرفوں اے چیزاں تھیندن، تے وت بندہ او خود وی انہیں چیزیں کوں ݙیکھ کے سمجھ ویندے کہ ہݨ میکوں وی اے طریقہ اختیار کرݨا چاہیدا ہے، تاکہ میݙی زندگی دے اندر وی چار چاند خود اللہ آپ ہی لا چھوڑے۔ عزت ملدی تاں ہے انسان کوں جو جݙݨ تعلق بندہ بݨاوے عزت دار بندے دے نال۔ عزت عزت دار بندے نال ملدی ہے، عزت دار طبقے نال، عزت والے مقامات نال، عزت والے مسئلے نال، عزت والی کتاب نال، عزت والے خطاب نال، عزت والی جماعت نال، اتھاں بندے کوں عزت مل سڳدی ہے۔ جے بندہ آکھے، نہیں، میں عزت حاصل کرݨی ہے، میں اپݨا مقام حاصل کرݨا ہے، تاں او طریقہ اختیار نہ کرے جیڑھا طریقہ اللہ نے ݙسائے، اور جیڑھا طریقہ انہیں لوگوں نے اپنا کے اپݨی عزت حاصل کر گھدی ہے، چاہے کوئی مولوی ہے یا پیر ہے، چھوٹا ہے یا بڑا ہے، عالم ہے یا جاہل ہے، مرد ہے یا عورت ہے، عربی ہے یا عجمی ہے۔ اللہ فرمیندے، ہزار ہاں کوششاں کر کر گھنے عزت حاصل کرݨ دیاں، مگر جب تک کہ طریقہ میں اللہ دا ݙسیا ہویا اپݨی زندگی دے اندر فٹ نہ کرے، اوں وقت تک ایں بندے کوں رتی وی عزت دی قدر نہیں مل سڳدی۔ اللہ نال تعلق جے بندے دا مضبوط تھی ونڄے تاں ول یقیناً او انسان دی شان ہی بڑی عجیب ہے۔ وت اللہ آہدے جیویں توں سوچیندا ودا ہوسیں، تیری سوچ دے مطابق میں اللہ فیصلے کر چھوڑساں۔ توں جے میں اللہ رب العزت کولوں نہ وی منگ سڳیا کہیں مجبوری دے تحت، تے میں اللہ تیرے دل دی مراد وی خود پوری کر کے تیکوں سرخرو کر چھوڑساں۔ مگر اڄ دے ایں دور دے اندر اساں مسلمان اپݨے آپ کوں سݙا کے خدا دی بات چھوڑ ݙتی۔ ایندے اندر ڄٹ نہیں، بلکہ مولوی وی شامل ہن۔ جیویں ڄٹیں نے خدا دے دین کوں چھوڑ ݙتے، خدا دی بات تسلیم نہیں کیتی، تے اپݨے آپ کوں سݙایا مسلمان ہے، ایویں برابر دے اندر مولوی نے وی اپݨے آپ کوں مسلمان سݙا کے رب دی بات چھوڑ ݙتی تے رب دے قرآن کوں کنڈ کر کے دنیا دے اتے زندگی گزاری۔ حالانکہ اللہ رب العزت نے تاں اڄ کولوں پہلے فرما ݙتا ہئی، او کائنات والیو، جیویں میں اللہ نے تہاکوں مسئلہ بیان کر ݙتے، اوندے اتے 100% یقین کر کے تساں اپݨی زندگی بسر کرݨی شروع کر ݙیو۔ میکوں اپݨے الہ ہووݨ دی قسم ہے، میں اللہ دی بات دے اندر کدی تغیر تے تبدل نہیں آ سڳدا۔ دنیا دی بات دے اتے وی یقین کر کے عمل چا کریندیں، مگر کامیابی نہیں ملدی تیکوں۔ میں اللہ آہدا پیا، میں اللہ دی بات دے اتے 100% یقین کر کے عمل توں چا کر، میں اللہ تیکوں ݙوہیں جہانیں دے اندر ایسی عزت ݙیوݨی ہے، تیرے وہم و گمان اچ نہیں آ سڳدی۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا ہو خیر مما یجمعون۔ اللہ کریم فرمیندن، قل بفضل اللہ وبرحمتہ۔ اے میݙا سوہݨا پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تساں آپ اپݨی زبان در فشان دے نال دنیا دے سامݨے اعلان کر ݙیو، واضح کر ݙیو، مسئلہ سمجھا ݙیو کہ انہیں لوگیں کوں آکھو، او کائنات والیو، تساں تاں دنیا دے اتے رہ کے دنیا کوں حاصل کریندے ودے ہو، دنیا دے اندر عزت دے متلاشی ہو، دنیا دے چار ٹکے پچھوں اپݨی عزت وی خراب پئے کریندے ہو، اپݨا ݙینہہ رات اݙائیں خرچ پئے کریندے ہو۔ اللہ فرمیندے، اے میݙا پاک پیغمبر، تساں آپ ہݨ اعلان کر کے آکھ ݙیو، قل بفضل اللہ وبرحمتہ۔ اے میݙا پاک پیغمبر، میں اللہ کریم دا تہاݙے اتے فضل تھئے، میں اللہ کریم دی تہاݙے اتے رحمت تے عنایت ہوئی ہے۔ ہݨ میں اللہ کریم نے جیڑھا تہاݙے اتے اے فضل تے رحمت کیتی ہے، میں اللہ آہدا پیاں ہیں فضل تے رحمت نال ہݨ دنیا دے سامݨے اعلان کر میݙا پیغمبر، فبذلک فلیفرحوا۔ اے میݙا پاک پیغمبر، ہݨ دنیا کوں مسئلہ سمجھا ݙیو۔ میں اللہ کریم نے آسمان توں جیڑھا تہاݙے اتے فضل قرآن دی شکل دے اندر کر ݙتے، جیڑھی میں اللہ کریم نے عزت تہاݙی قرآن دے ذریعے نال ودھا ݙتی ہے۔ اے میݙا پاک پیغمبر، ہݨ دنیا کوں اے آکھ ݙیو، فبذلک فلیفرحوا۔ ایہو فضل میں اللہ دا تہاݙے اتے قرآن والا تھئے، ہیں قرآن والی کتاب دے نال تساں خوش رہ ونڄو۔ فبذلك فليفرحوا۔ دنیا کوں آکھ ݙیو میݙا پیغمبر، اے میں اللہ کریم نے تہاݙے اتے فضل کیتے قرآن والا، میں اللہ کریم نے تہاݙے اتے رحمت کیتی ہے قرآن والی۔ تساں اڄڑدے پئے ہاوے، میں اللہ نے وسا ݙتے قرآن دے ذریعے نال۔ تساں تھڑدے پئے ہاوے، میں اللہ کریم نے فضل کر کے تہاکوں ودھا ݙتے قرآن دے ذریعے نال۔ ہݨ جݙݨ اتنا اللہ کریم نے تہاݙے اتے انعام تے اکرام کر ݙتے، تہاݙی شان و شوکت ودھا ݙتی ہے، اے میݙا پاک پیغمبر محمد رسول اللہ، ہݨ دنیا کوں آکھو، او دنیا والیو، دنیا دی طرف ونڄݨ دی ضرورت نہیں۔ او دنیا والیو، مولویں دی طرف ونڄݨ دی ضرورت نہیں۔ او دنیا والیو، پیریں دی طرف ونڄݨ دی ضرورت نہیں۔ او دنیا والیو، دنیا دے پچھوں دوڑ لاوݨ دی ضرورت نہیں۔ فبذلك فليفرحوا۔ اے میݙا پاک پیغمبر، ہݨ دنیا کوں اعلان کر کے آکھ ݙیو، ایہو قرآن اللہ کریم نے تہاݙے واسطے بھیج ݙتے، دنیا واسطے وی تہاکوں کافی ہے، آخرت واسطے وی کافی ہے۔ جے دنیا دا جہان وی بہتر بݨاوݨے، جے آخرت دا جہان وی بہتر بݨاوݨے، ݙوہیں جہانیں دی زندگی دے اندر عزت حاصل کرݨا چاہندے ہو، میں اللہ آہدا پیاں، فبذلك فليفرحوا۔ ایہو قرآن اپݨی زندگی دا حصہ چا بݨاؤ، ایہو قرآن اپݨی زندگی دا ڳاہݨا چا بݨاؤ، ایہو قرآن اپݨی زندگی دا زیور چا بݨاؤ۔ میں اللہ اعلان کر کے آہداں، هو خير مما يجمعون۔ او کائنات والیو، تساں دنیا دی زندگی دے اندر رہ کے مال جمع کریندے ہو، دنیا دی زندگی دے اندر رہ کے جائیداد کٹھی کریندے ہو، دنیا دی زندگی دے اندر رہ کے زمیناں کٹھیاں کریندے ہو، دنیا دی زندگی دے اندر رہ کے کوٹھیاں تے محلات تے بنگلے بݨیندے ہو، دنیا دی زندگی دے اندر رہ کے گاڑیاں مختلف قسم دیاں گھندے ہو، دنیا دی زندگی دے اندر رہ کے دنیا دا ساز و سامان کٹھا کریندے ہو۔ اللہ فرمیندے، او کائنات والیو، جیڑھی شے نال وی تہاکوں محبت ہے دنیا دے اتے، میں اللہ آہدا پیاں، هو خير مما يجمعون۔ جیڑھی شے نال وی دنیا دے اتے محبت ہے، میں اللہ آہدا پیاں، ایں قرآن نال محبت تساں چا کرو، تے ایویں سمجھو تہاݙے کولوں دنیا دے سارے خزانے میں اللہ نے جمع کر ݙتے۔ هو خير مما يجمعون۔ اے اللہ دا قول ہے، اللہ دا فرمان ہے۔ بندہ تھوڑا جی تصور کرے، سوچے، فکر کرے اپݨے دل تے دماغ دے نال کہ اللہ رب العزت نے کیہو جی جملہ ارشاد فرمایا، هو خير۔ اللہ فرمیندے، اے ساری کائنات کولوں بہتر ہے۔ دنیا دے اندر جیڑھی شے نال تہاکوں محبت ہے، میں اللہ آہدا پیاں، اوں محبت کوں چھوڑ کے ہک میں رب دے قرآن نال محبت توں چا کر، دنیا دے سارے خزانے میں اللہ تیکوں ݙے ݙیساں۔ تے محبت دی نگاہ نال بندہ صرف رب دے قرآن کوں ݙیکھے چا، پڑھݨ دی ڳالھ نہیں، صرف رب دے قرآن کوں محبت دی نگاہ نال ݙیکھے چا، اللہ پچھلے سارے گناہ معاف کر ݙے۔ اے کوئی معمولی کتاب نہیں تہاݙی ساݙی زندگی دے اندر۔ اے تاں تھی نہیں سڳدا کہ ہک بندے دی زندگی دے اندر اے کتاب وی ہووے تے وت وی بندہ شودا در در دیاں ٹھوکراں کھاندا ودا ہووے۔ اے کتاب وی ہووے، خدا دا خوف وی ہووے، تاں وت وی بندہ رزق دے پچھوں بھڄدا دھرکدا ودا ہووے تے رزق دے پچھوں پریشان تے حیران سرگردان ہووے۔ اللہ آہدے، اے نہیں تھی سڳدا۔ تہاݙے ساݙے خوف کرݨ دے اندر شک ہے، تہاݙے ساݙے ایمان دے اندر شک ہے، اوندے اندر ہزاراں غلطیاں ہن، مگر رب دی بات دے اندر کوئی غلطی بالکل نہیں۔ تاں ایہا کتاب تے ایہو قرآن جیندی زندگی دا زیور بݨ ڳئے۔ اللہ آہدے جیویں ایکوں میں اللہ نے باقی کتابیں دے اتے عزت ݙتی ہے، ایویں اوں بندے کوں وی باقی ایماندار بندے دے اتے عزت میں ݙیوݨ واسطے تیار ہاں۔ اڄ ہر بندہ دعویٰ تاں کریندے کہ میں قرآن نال محبت کرینداں، کہ قرآن میکوں پیارا ہے، میکوں محبوب ہے، میں قرآن دے نال ہاں، قرآن دے خلاف نہیں تھیوݨ ݙیندا۔ مگر ہݨ اللہ دے قرآن کولوں وی بندہ پچھے کہ اللہ دا قرآن آہدا کیا ہے تے مسلمان دی اڄ حالت کیا ہے؟ اللہ نے جو آکھے اے بہتر ہے تہاݙے واسطے، اے خزانہ میں اللہ نے بݨا کے بھیجے۔ تاں مولوی نہیں منیندے، نہ منن، کم از کم ڄٹ بندہ تاں من ونڄے، تسلیم کر ونڄے۔ مولویاں کوں خدا دا خوف نہیں تاں پرے چفے تھیون، مگر ڄٹ بندہ اپݨے دل دے اندر خدا دا خوف پیدا کر کے رب دے قرآن کوں اپݨے سینے نال چا لاوے۔ اللہ فرمیندے، مولوی جہنم دا ٻالݨ بݨ ونڄن بے شک، مگر میں اللہ نے بݨایا ڄٹیں واسطے ہے، ڄٹ میں اللہ دا خوف کر کے قرآن کوں ہاں نال کراں۔ تے جݙݨ بندے دی جتنا سوچ ہے، اوندے مطابق، رب دے قرآن دے مطابق اگر عمل چا کرے، اللہ فرمیندے، میں اللہ ایکوں مزید قرآن دے اتے عمل کرݨ والا بݨا۔ محبت تاں پیدا کرے، اپݨے دل دے اندر طلب تاں کرے کہ میں قرآن دے نال چلݨا چاہندا۔ مولوی نال کوئی محبت نہیں میکوں، پیرے نال کوئی محبت نہیں، محبت ہے صرف قرآن نال ہے۔ جݙݨ اے بندہ اپݨا ذہن چا بݨاوے، اللہ فرمیندے، ہدایت میں اللہ آپ ہی ݙے چھوڑیندا۔ الف لام میم۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ اللہ فرمیندے، او کائنات والیو، اے کتاب میں اللہ کریم نے بݨائی ہے، لا ریب بݨائی ہے، کہیں قسم دا ایندے اندر شک وی کائنی۔ متاں کوئی بندہ سݨ کے آکھے، یار پتہ ہے فلانے مولوی دی ڳالھ ہے، اے تاں فلانے پیر دی ڳالھ ہے، اے تاں فلانے مذہب والے دی بات ہے، اے تاں فلانے مسلک دی جماعت دی بات ہے۔ اللہ فرمیندے، نہیں، نہیں، لا ریب فیہ۔ او کائنات والیو، میں اللہ نے ایندے اندر شک کرݨ دی گنجائش وی نہیں رکھی۔ ایندے اندر کہیں قسم دی کوئی کچی بات میں اللہ نے ذکر نہیں کیتی۔ جو بات وی ذکر کیتی ہے، پکی تے ٹھوس ذکر کیتی ہے، اوندے اندر کہیں قسم دا شک وی نہیں ہو سڳدا۔ اللہ فرمیندے، تے ول کیہو جئی عالی شان بݨا کے میں اللہ نے بھیجی ہے، ہدی للمتقین۔ اے کتاب میں اللہ کریم نے متقی لوگیں واسطے ہدایت بݨا کے بھیجی ہے۔ اے کتاب میں اللہ کریم نے انہیں لوگیں واسطے ہدایت دا ذریعہ بݨائے، جیڑھے بندے اللہ دا خوف اپݨے دل دے اندر رکھدے ہوون، تقویٰ انہیں دی زندگی دا زیور بݨ ونڄے، انہیں دی زندگی دے اندر اللہ دا خوف ہووے، باقی کہیں چھوٹے وݙے دا خوف نہ ہووے۔ اللہ فرمیندے، جیڑھا میں اللہ کولوں ݙرݨ والا ہووے، میں اللہ اڄ اعلان کر کے آہداں، او کائنات والیو، ہدی ایہا کتاب میں اللہ نے ایہو جئیں لوگیں واسطے ہدایت بݨا کے بھیجی ہے، تے ول کیہو جئیں بݨائی ہے۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ او کائنات والیو، میں اللہ کریم نے ایہو قرآن پاک، وننزل، میں اللہ نے آپ آپ ایکوں نازل کیتے۔ ایندے نازل کرݨ دے اندر وی شک نہیں، کیوں جو نازل کرݨ والا میں اللہ آپ ہاں، اوندے اندر وی کہیں قسم دا کوئی شک نہیں۔ تے جیڑھے ویلے نازل کر گھدے، ہݨ تساں اگر دنیا دے کولوں بیمار ہو ڳئے ہو، دنیا دے ڳالھیں سݨ سݨ کے تہاݙا دل مغموم ہو ڳئے، یار پتہ نہیں کیڑھی جماعت حق دے اتے، کیڑھی جماعت باطل دے اتے۔ اڄ پتہ نہیں پیا چلدا مولویں دا، اڄ پتہ نہیں پیا چلدا پیریں دا، کوئی کیڑھے پاسے چھکی ویندے تے کوئی کیڑھے پاسے ہکل ماری ویندے، کوئی کیڑھا مسئلہ بیان پیا کریندے تے کوئی کیڑھا پیا کریندے۔ اللہ فرمیندے، ڳالھیں سݨ سݨ کے تیݙا دل بیمار ہو ڳئے۔ میں اللہ آہدا پیاں، کائنات والیو، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ تیݙا دل بیمار ہو ڳئے، پریشان حال ہو ڳئیں، یار کوئی پتہ نہیں کیڑھا مسئلہ حق ہے تے کیڑھا باطل ہے۔ اللہ فرمیندے، اے کتاب میں اللہ نے نازل کر ݙتی ہے، یا تیݙے دل واسطے تے جسم واسطے شفا بݨ کے آئی ہے۔ ایندے نیڑے جیویں توں لڳدا ویسیں، میں اللہ اوویں تیکوں ہدایت نال مالا مال کریساں۔ سبحان اللہ۔ ہک تاں اللہ فرمیندے، میں اللہ نے شفا بݨائی ہے۔ ݙوجھے نمبر دے اتے کیا ہے؟ اللہ فرمیندے، ورحمة، ایکوں میں رحمت وی بݨا ݙتے۔ توں اپݨی زندگی دے اندر اجڑدا پئیں، تیݙی زندگی دے اندر تباہیاں تے بربادیاں آ ڳئن، تیݙی زندگی دے اندر پریشانیاں آ ڳئن۔ اللہ فرمیندے، کہیں مولوی کولوں ونڄݨ دی ضرورت نہیں، کہیں پیر کولوں ونڄݨ دی ضرورت نہیں، کہیں چھوٹے تے وݙے کولوں ونڄݨ دی ضرورت نہیں۔ میں رب دے قرآن کوں اپݨے ہاں نال توں چا لا۔ او بندہ، میں اللہ دا وعدہ ہے، ورحمة، میں اللہ نے شفا وی بݨایا، میں اللہ نے قرآن کوں رحمت وی بݨایا، تیکوں شفا وی ملدی ویسی تے رحمت وی ملدی ویسی۔ مگر شرط اے ہے، دنیا دی طرف ونڄݨ دی ضرورت نہیں۔ میں اللہ تیݙی شہ رگ دے زیادہ نیڑے ہاں۔ میں اللہ کوں آکھ چا، اے اللہ، میں اپݨا تعلق دنیا کولوں تروڑ کے تیں اللہ نال پیاں بݨیندا۔ اللہ فرمیندے، جݙݨ توں اے چیز چا کریسیں، میں اللہ دا شفاء ورحمة، اے قرآن شفا وی بݨ کے آیا، اے قرآن جیڑھا اللہ دی طرفوں آوݨ والا رحمت وی بݨ کے آیا۔ تے مت کے خیال پیا کرے کہ ہر بندے واسطے آیا، مشرک واسطے وی شفا بݨ کے آیا، بدعتی واسطے وی بݨ کے آیا، مجوسی واسطے وی بݨ کے آیا۔ نہیں، نہیں، اللہ فرمیندے، شفاء ورحمة للمؤمنین۔ میں اللہ نے شفا بݨایا، میں اللہ نے رحمت دا خزانہ بݨایا، انہیں لوکیں واسطے بݨایا جنہیں دے دل دے اندر ایمان تے تقوی موجود ہے۔ سبحان اللہ۔ ایمان موجود ہے، اللہ فرمیندے، تیݙے واسطے شفا تے رحمت بݨ کے، باقی کہیں واسطے نہیں بݨ کے آیا۔ توں آکھیں کہ میاں فلانے کولوں میں ونڄ کے دم چا کراواں، فلانے کولوں ونڄ کے پھوکے چا مرواواں، تے میکوں شفا مل ویسی۔ اللہ فرمیندے، ملسی، تیکوں ضرور ملسی، مگر ملسی اتھاؤں جتھاں کفر تے شرک ہوسی، جتھے نجاست تے غلاظت موجود ہوسی۔ تیݙی شفا ہے میں اللہ دے ہتھ دے اندر، مگر میں اللہ نے رکھی حرام کر ݙتا ہے۔ ایں پاک کتاب دے ذریعے نال تیݙی شفا نہیں، کیونکہ تیݙا دل جو پلیت تھی ڳئے۔ تیݙا دل پاک ہووے ہا تے پاکی آ کے اثر کرے ہا۔ تیݙے دل دے اندر اللہ دی وحدانیت تے توحید تے غیرت موجود ہووے ہا۔ اللہ فرمیندے، صرف قرآن دے سݨݨ نال ہی تیکوں شفا مل ویسی۔ قرآن دے ݙیکھݨ نال، جیویں قرآن دے نال لڳݨ والا اے گتا تے قرآن دے نال لڳݨ والا غلاف، قرآن دے نال لڳݨ والا ورقہ، اوندی اتنا عزت ہو ویندی ہے جتنا قرآن دی ہو ویندی ہے۔ اللہ فرمیندے، جیڑھا دل قرآن دے نال لڳ ڳئے، میں اللہ رب العزت نے اوں دل دی اتنا عزت کیتی ہے جتنا عزت اپݨے قرآن دی کر۔ تعلق ہووے تاں صرف رب دی کتاب قرآن نال ہووے۔ باقی کتابیں دے اندر تاں کیونکہ شک ہے، اللہ تے لا ریب فیہ، ایندے اندر کوئی شک نہیں۔ جتھاں میں رب دا فرمان آ ونڄے، اتھاں تیکوں وݙا مولوی مل ونڄے یا چھوٹا مل ونڄے، جیڑھی کتاب دے خلاف ڳالھ تھی ڳئی ہے، مولوی دی بات کوں پرے چا کر، مولوی کوں ٹھوکر مار، اوکوں آکھ جݙݨ رب دے قرآن نے مسئلہ آکھ ݙتے، توں تاں جھوٹا تھی سڳدیں، رب دی کتاب قطعاً جھوٹی نہیں تھی سڳدی۔ ایہو جئی عقیدے والا، ایہو جئی ذہن والا بندہ، اللہ فرمیندے، اگر دنیا دے اتے مسلمان ہے تے نال انسان ہے، انسان ہووݨ دے نال جتنا خطاواں کر کے میں اللہ دی دربار دے اندر پہنچ ڳئے، میں اللہ کریم چاہاں تے سارے گناہ معاف کر کے ایکوں بہشت دے اندر داخل کر ݙیساں۔ تے جے ایندے دل دے اندر مرض ہووے، نفاق والی، کفر والی، شرک والی، اللہ فرمیندے، قطعاً جنت دے اندر نہیں ونڄ سڳدا۔ جنت دے اندر اگر ونڄݨا چاہندے، تاں وت ایکوں یقینی طور تے میں رب دے قرآن کوں منݨا پوسی۔ مولوی تے ہزاراں مخالف تھی ڳئے، اللہ دا قرآن کجھ آہدے، مولوی کجھ آہدے۔ مگر اساں کیونکہ قرآن بیان کرݨے، سݨݨے، سݨاوݨے اس واسطے کہ مولوی دی مخالفت نال نہیں، اساں اپݨے ایمان تے عقیدے دی اصلاح کرݨ واسطے۔ متاں کوئی اے آکھے کہ اے مولوی آ کے ݙوجھے دے اتے ہٹ پیا کریندا، نہ، ہٹ کرݨا مقصود نہیں، اپݨے ایمان دی حفاظت کرݨا مقصود ہے کہ اپݨے جیڑھے سارے ساتھی ہیں، انہیں دا ایمان تے کم از کم سلامت رہے ہووے۔ باقی جہنم وچ ونڄن یا جیڑھی بلا وچ ونڄن، ساکوں کوئی غرض نہیں۔ اساں اپݨے دے خیر خواہ۔ تے اللہ دے قرآن نے کیا فرمایا؟ چھوٹا مولوی، وݙا مولوی، اپݨا بیگانہ، مرد عورت، او غلط تھی سڳدے، مگر قرآن غلط نہیں تھی سڳدا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ ہݨ توجہ کریسو دوستو کہ اڄ دے دور دے اندر قرآن دے دعوے کرݨ والے، قرآن کوں ہاں نال لاوݨ والے، اپݨے آپ کوں مسلمان سݙاوݨ والے مولوی اللہ دے قرآن دے کیویں خلاف بیان کریندے۔ قرآن کجھ مسئلہ بیان کریندے تے مولوی کجھ مسئلہ بیان کریندن۔ اللہ دے قرآن نے آکھیا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ فرمیندے، میں اللہ کریم نے اپݨے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم، میرے ناں دا نعرہ نہیں نہ مارݨا، نہ مارو، سوہݨے پیغمبر تے درود تے بھیجو۔ صلی اللہ علیہ وسلم، اے آخری پیغمبر تے رسول تے نبی بݨ کے آئن۔ آخری پیغمبر، میݙے پیغمبر دے بعد کوئی پیغمبر نہیں آوݨا، میݙے پیغمبر دے بعد کوئی نواں نبی نہیں آوݨا، کوئی رسول نہیں آوݨا، کوئی شریعت نہیں آوݨی، کوئی دین نہیں آوݨا۔ شریعت وی ایہا چلسی، دین وی ایہو چلسی، رسالت تے نبوت وی ایہا چلسی۔ اللہ فرمیندے، میں اللہ کریم نے اپݨے پیغمبر کوں ختم نبوت والا سہرا تے تاج پوا کے دنیا دے اتے بھیج ݙتا۔ ول اوہو مسئلہ میں اللہ نے اپݨے قرآن دے اندر بیان کر ݙتا۔ او کائنات والو، مت کہ کوئی بندہ سوچے پیا کہ اے پیغمبر وی آ ڳئے، ایں پیغمبر دے بعد باقی وی پیغمبر نے آوݨے۔ اللہ فرمیندے، نہیں، نہیں، میں اللہ کریم نے، لکن رسول اللہ وخاتم النبیین، میں اللہ کریم نے اپݨا رسول تے نبی بݨائے، ول نال اوکوں ختم نبوت دا تاج وی ݙے ݙتے۔ او کائنات والیو، میݙا پیغمبر خود وی اعلان کر کے دنیا دنیا توں تشریف گھن ڳیا۔ اللہ دے پاک پیغمبر نے آکھیا، او کائنات والیو، میں محمد رسول اللہ آخری نبی بݨ کے آیاں، میں پیغمبر دے بعد کوئی نبی نہیں آوݨا، میں آخری نبی تے پیغمبر تے رسول اللہ دی طرفوں بݨ کے آیاں۔ جے میں محمد دے بعد وی کوئی نبی تے کوئی رسول ہوندا تے او حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہویا۔ جے ہوندا، ہوݨا تاں کائنی۔ اللہ دے پیغمبر نے آکھیا جے ہوندا، او پیغمبر عمر ہوویا، مگر اللہ نے نبوت تے رسالت دا دروازہ وی بند کر ݙتے۔ میں محمد آخری رسول بݨ کے آیاں، میں محمد آخری نبی بݨ کے آیاں، تے میں محمد دے اتے آخری کتاب قرآن وی آ ڳئی ہے۔ میں محمد دی شریعت آخری شریعت بݨ کے آ ڳئی ہے۔ ہݨ شریعت وی کوئی نہیں آوݨی، نبوت تے رسالت وی کوئی نہیں آوݨی، کتاب وی کوئی نہیں آوݨی۔ ہݨ جیڑھا بندہ ہدایت چاہندا ہووے، جیڑھا بندہ دنیا دے اتے سرخرو ہووݨا چاہندا ہووے، اللہ فرمیندے، میں رب دے قرآن دے بعد توں تسلیم چا کر بندہ۔ مولوی آہدے رہ ونڄن، میاں فلانے کاݨے نے وی آوݨا ہے، فلانے بے ایمان نے وی نبی بݨ کے آوݨا ہے۔ اللہ کریم فرمیندے، نہیں، نہیں، میں تاں آکھ ݙتے، کوئی کاݨا تے سجاکا نبی نہیں آ سڳدا۔ میݙے پیغمبر نے وی ایہو اعلان کر ݙتا ہے۔ او کائنات والیو، جے نبی ہوندا وی سہی، او میݙا عمر ہوویا، ٻیا کوئی کاݨا نہ ہوویا، ٻیا کوئی اندر تے ٻاہر تے اتوں تے تلوں دا پلیت نہ ہوویا، ٻیا کوئی مولوی تے خنزیر نہ ہوویا۔ جے نبی ہوویا تے عمر ہوویا، مگر اللہ کریم نے نبوت رسالت دا دروازہ وی بند کر کے اتے ختم نبوت دی مہر لا ݙتی ہے، دنیا کوں سمجھا ݙتے۔ مولوی مردن تاں مر ونڄن، مولوی جے قرآن دے خلاف کر کے لعنت دا جے اپݨے اتے ٹکا جماوݨا چاہندن تاں کر گھنن، کوئی مسئلہ نہیں، مگر اللہ کریم نے تاں رسالت وی ختم کر ݙتی ہے۔ مگر مولوی وت وی آہدے، نہیں، نہیں، فلانا کاݨا جیڑھا ہے، او مرزا غلام احمد قادیانی نبی بݨ کے آ ڳئے۔ اللہ فرمیندے، میں رب دے قرآن دے خلاف اے بے ایمان ودا کریندے۔ او کائنات والیو، جتھاں قرآن نے آکھ ݙتے، میݙا پیغمبر سوہݨا محمد رسول اللہ، ولکن رسول اللہ وخاتم النبیین۔ مولوی جے مردے مر ونڄن، تساں قرآن کوں چا کے سینے نال چا لو تے آکھ ݙیو مولویا توں بے ایمان ہئیں، آکھ ݙیو پیرا توں کافر ہئیں، او فلانا توں خنزیر ہئیں، مگر رب دے قرآن دے اندر قیامت تک ریب تے عیب تے شک نہیں آ سڳدا۔ بے شک۔ تے اللہ کریم فرمیندن، او کائنات والیو، میں اللہ کریم نے بڑیاں بڑیاں مثالاں ݙے ݙتن، بڑے بڑے مسئلے بیان کر ݙتن، مگر مولوی اڄ دے انہیں دے خلاف کرݨ واسطے تیار تھی ڳئے۔ ڳالھ مولوی دی کرݨی ہے۔ تساں پریشان نہ تھیوے کہ مطلب ساݙی واری نہ لڳ ونڄے۔ نہ، اساں اپݨی واری نہیں سے لیندے، اڄ مولوی دی لیندے۔ کیونکہ اساں تساں لوگیں کوں گمراہ کرݨ والے مولوی ہوندن۔ رب دا قرآن گمراہ نہیں کرݨا۔ اللہ کریم فرمیندن، او کائنات والیو، میں اللہ کریم نے اپݨے پیغمبر کوں ختم نبوت دا سہرا تے تاج پوا چھوڑیا، تے جیڑھے جیڑھے میݙے پیغمبر دی آغوش نبوت دے اندر آندے ڳئے، میں اللہ کریم نے انہیں دیاں شاناں وی بڑیاں بلند کر ݙتیاں۔ او جو میݙے پیغمبر دی خدمت دے اندر آ ڳئے، میں اللہ نے انہیں دی شان کیویں بلند کر ݙتی ہے۔ میں اللہ نے جو آکھیا ہے، او لوگو، عزت حاصل کرݨا چاہندے ہو، عزت والے طبقے نال رل ونڄو، عزت حاصل کرݨا چاہندے ہو، عزت والے نبی نال رل ونڄو، عزت حاصل کرݨا چاہندے ہو، عزت والی کتاب نال رل ونڄو۔ او جیڑھا رلدے ڳئے، میں اللہ انہیں دیاں عزتاں بڑیاں بلند کریندا ڳیا۔ میں اپݨے پیغمبر کوں آہدا ڳیا، اذا جاءک الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمۃ۔ اے میݙا پاک پیغمبر محمد رسول اللہ، میں تہاکوں اڄ اڄ مسئلہ پیا سمجھیندا۔ جیڑھے ویلے تہاݙی خدمت دے اندر اے ایمان رکھݨ والے صحابہ کرام آ ونڄن، اوں وقت میں اللہ کریم دے سلام انہیں کوں ݙے ݙتے کر، آکھیا کر کہ اللہ تہاکوں سلام پیا ݙیندے، تے اللہ سلام ݙے کے نال دعائیں پیا کریندے۔ کتب ربکم علی نفسہ الرحمۃ، اللہ دا پئے جتھاں پیر ہوئے اتھائیں خیر ہوئے۔ ہمیشہ وسدے رہ ونڄو، تہاکوں دنیا دی تتی ہوا وی نہ لڳے۔ اللہ نے صحابہ کرام دے اتے سلامتیاں وی ݙے ݙتیاں، اللہ نے صحابہ کرام دے اتے رحمتاں تاں برکتاں وی نازل کر ݙتیاں۔ دنیا کوں سمجھا ݙتا، او کائنات والیو، اے ایسی جماعت بݨ کے آئی ہے، نبی دے بعد دی شان ہے، تاں انہیں جماعت والیں دی ہے۔ میں اللہ کریم نے اتنا شاناں بلند کیتیاں، اپݨے پیغمبر کوں ہمت ݙے ݙتی ہے۔ لا تطرد الذین یدعون ربہم بالغداۃ والعشی۔ اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ، جیڑھے ویلے تہاݙی خدمت دے اندر اے آ ونڄن، ہک تاں اے ہے کہ انہیں کوں سلام ݙیوݨے، تے ول جے غلطی کر کولوں آ ونڄن، لا تطرد الذین یدعون ربہم بالغداۃ والعشی۔ اے میرا پاک پیغمبر، اے وی آخر کار انسان ہن، اے وی آخر کار خطا کار ہن۔ انہیں کولوں وی غلطیاں ہو ونڄن، بڑے بڑے غلطیاں تھی ونڄن۔ قرآن دے وی خلاف انہیں کرݨے، تیں پیغمبر دے خلاف وی کرݨے، کیونکہ انہیں دے دل دے اندر وی الہمہا فجورہا وتقواہا، میں اللہ نے تقوی والا مادہ وی رکھ ݙتے، میں اللہ کریم نے گناہ والا مادہ وی رکھ ݙتے۔ انسان ہووݨ دے ناطے جݙاں کوئی غلطی چا کرے، اے میرا پاک پیغمبر، لا تطرد، انہیں کوں جھڑکݨا نہیں، انہیں کوں دڑکے نہیں ݙیوݨے، انہیں دے نال ناراضگی دا اظہار نہیں کرݨا۔ کیوں نہیں کرݨا؟ اللہ فرمیندے، انہیں دی اے خوبی ہے، یدعون، او ہر وقت میں اللہ کوں سݙ ماری رکھدن، جے انہیں کوں خوشی ملی ہے تاں وی یدعون، جے انہیں کوں غمی ملی ہے تاں وی یدعون، جے انہیں دی طبیعت خراب ہوئی ہے تاں وی یدعون، جے انہیں دے اتے مصائب و آلام ہن تاں وی یدعون، جے انہیں دے ٻچے کوہیج ڳئن تاں وی یدعون، انہیں دے اتے بکھ آئی ہے تاں وی یدعون، انہیں دے اتے خوف آئے تاں وی یدعون، انہیں دے اتے آزمائشاں آئن تاں وی یدعون۔ اللہ فرمیندے، یدعون، میں اللہ کوں ہر وقت سݙ مارے رکھدن۔ اے اللہ، تیکوں سݙ کیوں مریندن؟ تیݙے کولوں کیا چیز چاہندن؟ اللہ تیݙے کولوں دنیا چاہندن، اللہ تیݙے کولوں کوٹھیاں چاہندن، اللہ تیݙے کولوں بنگلے چاہندن، اللہ تیݙے کولوں مربعے چاہندن۔ اللہ فرمیندے، نہیں، نہیں، یریدون وجہہ۔ او کائنات والیو، دنیا دی ضرورت انہیں لوگیں کوں نہ ہئی، انہیں کوں جے ضرورت ہئی تے میں اللہ دی رضا دی۔ ہک اللہ دی رضا چاہندے ہن، صبح ویلے وی اللہ کوں سݙ مریندے ہن، شام ویلے وی اللہ کوں سݙ مریندے ہن، خوشی ویلے وی اللہ کوں سݙ مریندے ہن، غمی ویلے وی اللہ کوں سݙ مریندے ہن۔ اللہ فرمیندے، میرا پاک پیغمبر، ایہو جئی جماعت میں اللہ دا پیاں، رضی اللہ عنہم ورضوا عنہ، میں اللہ انہیں دے اتے راضی ہو ڳیاں، اے میں اللہ دے اتے راضی ہو ڳئن۔ اے نہیں کہ میں اللہ پنج تن دے اتے راضی ہویاں، نہیں، نہیں، اللہ فرمیندے، میں اللہ ساری جماعت دے اتے راضی ہویاں۔ تاں میں اللہ نے قرآن بݨا کے دنیا کوں آکھ ݙتے، او کائنات والیو، میں اللہ انہیں دے اتے راضی، اے میں اللہ دے اتے راضی، میں اللہ جیویں آکھاں اوویں کریندن، تے جیویں اے آکھن میں اللہ وی اوویں کیتی رکھدا ہاں۔ ہݨ جݙاں میں اللہ دا تعلق تے انہیں دا تعلق ہکو بݨ ڳئے، ہݨ میں اللہ اپݨے پیغمبر کوں آکھ ݙتے، میݙا پیغمبر، ہݨ دنیا دے اتے اگر کوئی آکھے میں ایمان بݨاوݨا چاہنداں، انہیں کوں آکھ ݙے میݙا پیغمبر کہ اگر ایمان بݨاوݨا ہی وے، مطالعہ کرو صحابہ دے ایمان دا، ایمان بݨاوݨا ہی وے، موازنہ کرو صحابہ دے ایمان دا، اپݨے ایمان کوں انہیں دے ایمان نال رلائی رہ ونڄو۔ جے تہاݙا ایمان رل ڳیا تے میں اللہ نے قبول کرݨے، ورنہ نہیں۔ جݙاں اتنا شان اللہ نے انہیں دی بݨائی ہے، وت اگر کوئی مولوی امداد رہ ونڄے، میاں پنج تن پاک ہن، میاں فلاں ہے، فلاں ہے، میاں او تاں نعوذ باللہ صحابہ کرام مرتد تھی ڳئے ہن۔ اللہ فرمیندے، میں اللہ دے قرآن دا انکار پیا کریندئی، مولوی اے انکار پیا کریندے، جے ڄٹ ہے تاں وی انکار پیا کریندے۔ میں اللہ دے قرآن نے تاں آکھ ݙتے کہ میں اللہ سارے صحابہ دے اتے راضی ہاں، میں اپݨے پیغمبر کوں وی ڳالھ نہیں کڈھݨ ݙیندا۔ مگر جیڑھا اڄ مولوی ہے یا پیر ہے یا جیڑھا اے صحابہ دے بارے پیا بکدا ہوئے، اللہ فرمیندے قرآن دا منکر ہے۔ ایہو جئی بندے دے نال تیکوں اپݨا تعلق نہیں بݨاوݨا چاہیدا۔ ایہو جئی بندے دی بات تسلیم نہیں کرݨی چاہیدی۔ میں رب دے قرآن دی حمایت توں چا کر مسلمان آں، میں اللہ کریم ݙوہیں جہانیں دے اتے تیکوں عزت ݙے ݙیوݨی۔ مخالفت کرݨ دی قطعاً اجازت نہیں ملدی۔ رب دی کتاب دی مخالفت، اللہ فرمیندے جے مخالفت چا کریں توں مسلمان تاں دور دی بات ہے، توں انسان ہی نہیں رہ سڳدا۔ جیکوں عزت ملی ہے، اللہ نے فرمائے کہ ڈھیر سارے قوماں ایہو جیہاں میں اللہ نے عزت ݙتی ہے، تے ڈھیر سارے قوماں ایسے ہن میں اللہ کریم نے ذلت ݙتی ہے، رسوا کر ݙتے نے۔ تے کیتا کیوں ہے؟ اللہ فرمیندے ہیں کتاب دی وجہ کولوں۔ جن نے ایں کتاب دی حمایت چا کیتی ہے، چاہے مولوی ہے یا ڄٹ ہے، غریب ہے یا امیر ہے، اللہ فرمیندے حمایت کرݨ والا، اوندی زندگی دے اندر میں اللہ نے چار چاند لا ݙتے ہن، اوکوں اوویں عزت ݙتی ہے جیویں قرآن کوں عزت ݙتی ہے۔ جئیں عزت نہیں کیتی، قرآن دی حمایت نہیں کیتی، بلکہ مخالفت چا کیتی ہے، مولوی ہے یا پیر ہے، فقیر ہے، اپݨے آپ کوں خدا دا ولی سݙواوݨ والا کیوں نہ ہا، اللہ فرمیندے شیطان کوں وی زیادہ ذلیل کر کے رکھدا۔ اے چیزاں انسان کوں تاں ملدن جݙݨ انسان دے دل دے اندر خدا دا خوف موجود ہے۔ جے خوف نہیں کریندا، جیہو جی مرتبہ رکھݨ والا ہے، عوام دے سامݨے اپݨے آپ کوں وݙے جبے کبے، ٹوپیاں پڳڑیاں پا کے تے وݙا علامہ فہامہ سݙاوݨ والا ہے، اللہ فرمیندے ایندی ترقی ابو جہل جتنا ہے، زیادہ نہیں تھی سڳدی۔ جیویں ابو جہل کوں میں اللہ نے ذلیل کیتے، ایکوں ایویں ذلیل کرݨا۔ مگر دنیا دے اتے اللہ نے پردہ پاتا ہویا، تے پتہ اوں ݙیہاڑ لڳسی مولویاں دا جیڑھے قرآن دے خلاف پئے کرن۔ اللہ فرمیندے میں ایسی جماعت بݨائی ہے کہ پیغمبر کوں جھݨکݨ نہیں ݙیندا۔ پیغمبر کوں آہدا میرا سوہݨا پیغمبر، قرآن دی مخالفت قطعاً نہیں برداشت تھی سڳدی، باقی دنیا ساری دی مخالفت کرݨی ہے تاں کر ݙے، کوئی مسئلہ ہی نہیں۔ اے ݙو قسم دے مولوی۔ تے ہک ݙو میرا خیال ہے ٻئی بیان کروں چا متاں سارا ایمان بچ ونڄے۔ ارادہ ہے ایمان بچاوݨ دا۔ قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ اے میݙا پاک پیغمبر سوہݨا محمد رسول اللہ، ہݨ تساں آپ اعلان کر کے آکھ ݙیو، او کائنات والیو، لا يعلم من في السماوات والأرض الغيب، جیڑھے آسمان دے اندر رہندن یا زمین دے اندر رہندن، اللہ دی جیہو جئی مخلوق وی ہے۔ اللہ فرمیندے، لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ اے میرا پاک پیغمبر، ہݨ تساں خود اعلان کر کے آکھ ݙیو، او کائنات والیو، ہݨ اللہ پیا آہدے، لا يعلم، میں اللہ نے جیڑھا غیب دا علم بݨایا ہویا ہے، او دنیا والے وی نہیں ڄاݨدے، او آسمان والے وی نہیں ڄاݨدے، او مولوی وی نہیں ڄاݨدے، او پیر وی نہیں ڄاݨدے، او چھوٹے وی نہیں ڄاݨدے، وݙے وی نہیں ڄاݨدے، نبی وی نہیں ڄاݨدے، ولی وی نہیں ڄاݨدے۔ اے اللہ دا قرآن ہے میݙا دوست، جے میں اللہ دا قرآن غلط پیا پڑھدا ہاں، اللہ میکوں مردے ٹائم کلمہ وی نصیب نہ کرے۔ اللہ دا قرآن آہدے، لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ۔ نہ کوئی نبی عالم الغیب ہے، نہ کوئی ولی عالم الغیب ہے، نہ کوئی پیر عالم الغیب ہے، نہ کوئی فقیر عالم الغیب ہے، نہ کوئی چھوٹا عالم الغیب ہے، نہ کوئی بڑا عالم الغیب ہے۔ اللہ فرمیندے، میں اللہ ہکو آپ عالم الغیب ہاں۔ میں اللہ کوں پتہ ہے، او کائنات والیو، کہیں دی زندگی کتنا ہے، میں اللہ کوں پتہ ہے، کہیں توں کہیں کوں خوشی ݙیوݨی ہے، میں اللہ کوں پتہ ہے، کہیں کوں غمی ݙیوݨی ہے، میں اللہ کوں پتہ ہے، کیڑھی جاہ دے اتے تعویذ پورے پئے، میں اللہ کوں پتہ ہے، کہیں دے نال کیا کجھ کرݨے۔ اے میرا پاک پیغمبر، تیں پیغمبر کوں وی کوئی پتہ نہیں، کیڑھی ݙیہاڑ کہیں کوں موت آوݨی ہے، کیڑھی ݙیہاڑ اللہ نے بارش نازل کرݨی ہے، کہیں کوں اللہ نے خوشی ݙیوݨی ہے، کہیں کوں اللہ نے غمی ݙیوݨی ہے۔ اے میݙا دوست، اللہ نے 21ویں سپارے دے اندر اے چیز نقل کیتی ہے۔ اللہ نے پنج چیزاں بیان کر کے آکھ ݙتے، میرا پیغمبر، تیکوں وی پتہ نہیں، وت وی دنیا دی نہیں، نہیں، نبی وی عالم الغیب ہوندن۔ ساݙے پیر جیڑھے ہن او وی عالم الغیب ہوندن، حتیٰ کہ پیریں دیاں جیڑھیاں ٻلیاں ہن او وی عالم الغیب ہوندن۔ اللہ فرمیندے، تاں کافر دا کم ہے جیڑھا میں رب دے قرآن دے خلاف کرے، میں رب دے قرآن دے انکار چا کرے۔ جے ٹوپی موجود ہووے، سر دے اتے پگڑ موجود ہووے، جے جبے تے قبے تے سنت رسول موجود ہووے، مگر نال قرآن دی مخالفت موجود ہے، اللہ فرمیندے، ایماندار نہیں ہو سڳدا۔ ایہو جیہا مولوی ہے تاں وی جاہل ہے، پیر ہے تاں وی خنزیر ہے۔ ایہو جیہا بندہ ایماندار تاں دور دی بات، اے تاں انسان وی نہیں ہو سڳدا۔ میں اللہ نے تیرا ڳالھ مکا ݙتی ہے۔ عندہ مفاتح الغیب لا یعلمها الا ہو۔ اللہ فرمیندے، غیب دے خزانے میں اللہ کول موجود ہن، غیب دیاں چابیاں میں اللہ کول موجود ہن۔ میں اللہ دے علاوہ کوئی نبی ولی وی نہیں ڄاݨدا دنیا دے اتے کیا کجھ تھیوݨے۔ ما تسقط من ورقۃ، کائنات مل کے آ ونڄے، جے پوری کائنات مل کے آ ونڄے، درخت دے اتے لڳا ہویا سکا پتا وی تلے ڈھاوݨ دی طاقت کوئی نہیں رکھدے۔ او وی جے ڈھاندے تے میں اللہ دے امر نال ڈھاندے۔ تے میݙا پیغمبر سوہݨا محمد الرسول اللہ، او وی عالم الغیب نہیں، اوکوں وی کوئی پتہ نہیں کل کیا تھیوݨے، اوکوں وی کوئی پتہ نہیں دیوار دے پرلے پاسے کیا پیا تھیندے۔ اللہ فرمیندے، اے عقیدہ توں چا بݨا، میں اللہ دی رحمت وی تیری زندگی دے اندر آوݨی ہے، میں اللہ دی برکت وی آوݨی ہے، تیرے دل کوں شفا وی اللہ نے ݙے ݙیوݨی ہے۔ تے اللہ کریم فرمیندن، اے میݙا پاک پیغمبر، دنیا وت وی منکر تھی ویسی، توں ہݨ آپ انکار کر۔ ہݨ آپ انکار کر میݙا پیغمبر، اپݨی نفی آپ کر ݙے۔ ہݨ توں اپݨے آپ دے بارے آکھ کہ میں محمد وی کیہو جہیں بݨ کے آیاں۔ لا اقول لکم عندی خزائن اللہ۔ او لوگو، میں محمد وی مختار کل بݨ کے نہیں آیا، میں محمد کولوں وی خزانے اللہ دے موجود نے۔ میں محمد وی دنیا دے اتے ایہو جہی بݨ کے آیا۔ او کائنات والو، میں وی اللہ دے دربار دے اندر منگتا بݨ کے آیا۔ میں وی اللہ کولوں جو چیز ضرورت تھیوے منگدا ہوندا، اللہ میکوں ݙے ݙیندے۔ لا اقول لکم عندی خزائن اللہ۔ سارے خزانے اللہ کولوں موجود ہن۔ میں محمد وی ہݨ اپݨی نفی کیویں پیا کریندا؟ لا اعلم الغیب، میں محمد وی عالم الغیب کوئی نہیں۔ میں محمد کوں وی کوئی پتہ نہیں کل کیا تھیوݨے۔ میں محمد کوں وی کوئی پتہ نہیں کہیں دے گھر دے اندر کتھاں تعویذ پورے پئن۔ میکوں کوئی پتہ نہیں کہیں دے نال نفع ہے، میکوں کوئی پتہ نہیں کہیں دے نال نقصان پیا تھیندے۔ سارے خزانے اللہ کولوں موجود ہن۔ جیڑھا بندہ اے ذہن چا بݨاوے، اللہ فرمیندے، ایہو جہی بندہ میں رب دے قرآن دے اتے اعتماد کرݨ والا ہوندے، میں رب دے قرآن دی حمایت کرݨ والا۔ والا ہوندے۔ جیڑھا بندہ میں رب دے قرآن دی حمایت کریندا ہووے، ایہو جہی بندہ چاہے ڄٹ ہے یا مولوی ہے، میں اللہ اتنا عزت ݙے رہندا، اوندے نال دی عزت دنیا کوں نہیں ݙیندا۔ ہݨ میں اللہ کریم تہاکوں آہدا پیاں، مکدی مکاواں کائنات والیو، مولوی دا لڑ نہیں پکڑنا، مولوی دا ساتھ نہیں ݙیوݨا۔ واعتصموا بحبل اللہ جمیعا۔ او کائنات والیو، مولوی مردن تاں مر ونڄن، قرآن دی مخالفت کریندن تاں کر ونڄن، مگر واعتصموا بحبل اللہ، میں اللہ دی رسی قرآن کوں مضبوطی نال تساں چا پکڑو، ݙوہیں جہانیں دی عزت نال مالا مال میں اللہ تہاکوں آپے کر ݙیساں۔ مسئلہ سمجھ آ ڳئے کہ اللہ دا قرآن کیا آہدے تے اساں مولوی کیا آہدے ہیں؟ اس واسطے رب دے قرآن نال بندہ محبت کرے۔ اللہ فرمیندے، میں رب دے قرآن دی حمایت چا کر، توں ڄٹ ہئیں، تیکوں پتہ نہیں کلی طور تے کہ رب دا قرآن آہدا کیا ہے، مگر محبت موجود ہووے، اے دل دے اندر ارادہ ہووے، اللہ تیرے قرآن دی حمایت کرݨی ہے، باقی ساری برادری قوم دی مخالفت کر ݙیوݨی ہے۔ اللہ فرمیندے، ایہو جہی عزت تیکوں ݙیساں کہ توں سچیندا سچیندا تھک ویسیں کہ اللہ نے ݙتی کی۔ ہر بندہ دنیا دے اتے ایہو کجھ چاہندے کہ عزت ملے۔ تے اللہ فرمیندے، عزت حاصل کرݨا چاہندے، ہو خیر مما یجمعون، میں اللہ نے ساری کائنات کولوں بہتر بݨا کے اپݨے صرف قرآن کوں بھیج ݙتے، باقی کوئی چیز نہیں۔ دعا ہے اللہ پاک ایہہ الفاظ قبول اور منظور فرمائے۔